السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أحبابي في الله، مرحبا بكم معنا في درس جديد. هذا إن شاء الله غادي نكملو على البارتي ديال ماشين أكورون كونتيني، وبالضبط موتور أكورون كونتيني إكسيتاسيون ديريفاسيون أو بيان شانت أو بيان كنقولو حتى باراليل. قبل ما نبداو ما تنساوش تشتركوا في القناة باش يوصلكم الجديد ديال الفيديوهات على بركة الله. أول حاجة غادي نبداو بها هي شيما إيكيفالون إن كيلكو غولاسيون. Dans un moteur à excitation en dérivation, le circuit inducteur est branché en parallèle. Donc, dans la dérivation, je nous branche l'inducteur en parallèle avec l'induit. Donc, les deux parties alimentées sur la même tension. Donc, voici qu'on a juste dit en parallèle qu'on a la même tension. Nous y comme on voit circuit de l'induit, circuit de l'inducteur. Donc, en parallèle, les deux ont la même tension. Le courant qui est la tension donc la tension de l'inducteur et la tension de l'induit. Très bien. Comme on voit le schéma bien détaillé, quand on voit le circuit de l'inducteur, on a R, le courant d'excitation, et on a le circuit de l'induit. On a la force électromotrice, et on a la résistance ديال l'induit. Donc عندهم même tension و le courant كيتقسم عليهم بجوج بهم. Donc la relation اللي غادي نخرجوا بها عندنا هاد لو كورون هذا شنو هو IA plus IE. Donc courant ديال l'induit plus le courant ديال l'excitation وكنلقاو عندهم même tension. Donc هاد لا tension هادي كتساوي ليا هي R في IE ou bien كتساوي ليا هي E plus R fois I. Donc loi d'Ohm's. Donc E est égal à E, juste la somme des deux tensions. Nous allons les caractéristiques de moteur de l'excitation. Donc le moteur à excitation chaîne possède les mêmes propriétés que le moteur à excitation séparée. تقريبا عندهم كيتشاركوا بزاف في les caractéristiques. Donc كنشوفوا la résistance de l'inducteur étant toujours élevée كتكون كبيرة ديال l'inducteur, la résistance de l'inducteur كتكون كبيرة. Donc le courant de l'inducteur ne représente que quelques pourcents. Donc la résistance فاش كتكبر le courant كيصغر وفاش كيصغر donc le courant تقريبا كيمشي ليا كامل فين كيمشي ليا l'induit. Donc نقدروا نقولوا I est égal à اللي هو ديال l'induit. Donc le moteur shunt ou bien excitation séparée est un moteur à flux constant وكيكون عنده le flux نتاعو constant. On peut écrire بأن هاد الفلي فوا واحد لا كونستانت est égal حتى هو كونستانت. Donc constante في constante est égal واحد لا كونستانت. Très bien. ندوزو نشوفو لي كاركتيرستيك اون شارج. لي كاركتيرستيك اون شارج كنقصدو بها هي لا فيتاس اون فونكسيون ديال لو كورون. دونك فواحد لي كونديسيون بأن كيكون عندي لا طونسيون اي لو فلي كونستانت كناخدوهم او ديبار كنلقاو بان لا فورس الكتروموتريس العلاقه العامه نتاعي دونك هي واحد كا فوا لو فلي فوا اوميغا. بما ان عندي لا في كونستانت دونك في لو فلي اي كونستانت دونك كونستانت فوا كونستانت اي ايغال كونستانت. دونك غادي تولي ليا هي كا بريم فوا اوميغا. وعندي بان دابري لوا دمايل في هذيك السيركوي الاولى عندنا اي اي ايغال او بلس ار فوا اي ا. دونك لا ريزيستونس ديال لاندوي فوا لو كورون ديال لاندوي. Donc U est égal à remplacer E باش بواحد K' fois oméga, K' fois oméga plus R fois IA. Donc oméga est égal à U ناقص RA sur K'. Très bien. Ou bien on va séparer donc U sur K' ناقص R sur K' fois IA. Donc هذه واحد droit ديالاش équation ديال دين droit AX plus B. Donc Y est égal à X plus B. Donc la représentation تاعها كتجيني كيما هكذايا كتجيني A0 دونك لو كورون زيرو كتساوي ليا هي اي ا على ك بريم. دونك لا طونسيون ديالي سير ك بريم. وفاش كنجي نمثل لا كورب لا دغوات نتاعي كومبلي كنلقاهم بانه انكليني بواحد تيتا. دونك لورسكو لو كورون اوغمونت حتى لا طونسيون لا فيتاس كتهبط ليجيرمون. دونك كتابيسا légèrement. Donc c'est normal حيت لو كورون عنده علاقه بلا شارج. دونك لا شارج فاش كتكبر لو كورون حتى هو كيكبر
وفاش كتكبر لا شارج دونك حتى لا فيتاس كتقلع كديمينيا ولكن ليجيرمون ماشي بزاف. تري بيان ندوزو نشوفو لي كاركتيرستيك الثاني هو الكوبل اون فونكسيون ديال لو كورون. دونك ديما كنحطو واحد لي دو فاكتور بان اي كونستانت دونك لا طونسيون اي لو فلي كونستانت. كنلقاو لا غولاسيون تاعنا ديال باردون كنلقاو لا غولاسيون تاعنا ديال لو كوبل ايتيغال كا فوا لو فلي فوا اي. بما ان الفلي كونستانت فوا كا كونستانت فوا كونستانت ايتيغال هو لو كوبل فوا ايتيغال كا بريم فوا اي ا. دونك عندي لو كوبل اون فونكسيون ديال ا بحال l'équivalent ديال y est égal à x. Donc واحد l'équation ديال droit y est égal à x dont le couple nous permet de tracer le caractéristique qui génère donc passe par le 0 donc à x. Donc lorsque le courant augmente حتى le couple حتى هو كي augmente. Très bien. هذاك اللي هضرنا عليه لو كوبل électromagnétique. Donc le couple électromagnétique passe par le 0. لو كوبل ايتيل ديكالي باغ. علاش ديكالي لنا؟ حيت عندنا واحد لي بيرت ديالاش كونستونت ديال لو كوبل كونستونت. دونك لو كوبل ديال لي بيرت دونك لو كوبل ديال لي بيرت هو اللي عطاني هاد الديكالاج ما بين لو كوبل الكترومغنيتيك اي لو كوبل ايتيل. و تا هو عنده تقريبا نفس لي كاركتيرستيك غير هو ما كيدوش اترافير الزيرو كيدوز ليا من اي ا زيرو. تري بيان. دونك نشوفو لي كاركتيرستيك ميكانيك. دونك لو كوبل اون فونكسيون ديالاش ديال اوميغا لا فيتاس. دونك غادي ناخدو ديما كنشوفو لي كونديسيون تاعنا الاولى اللي كناخدو بان اي كونستانت اي لو فلي كونستانت. تري بيان. اون ديتيرمين فاسيلمون لا كاركتيرستيك ميكانيك سوا باغ إليميناسيون غرافيك دو لانتونسيتي انتر لي كاركتيرستيك ديال لا فيتاس اي لي كوبل اون فونكسيون ديالاش ديال لو كورون. دونك غادي نشوف غرافيكمون de l'intensité entre les caractéristiques de la vitesse en fonction de I, de le courant, et le couple en fonction du courant. Ou là, soit par calcul, je fais par calcul. Par calcul, je n'ai U est égal E plus R fois IA. Donc E, on va remplacer K' fois oméga. Déjà, on a باش remplacer le flux حيت عندنا constante fois la constante ça donne K'. Donc عندنا E est égal هو K' fois oméga plus R fois EA. وعندنا لو كوبل est égal هو K' fois EA. donc EA شنو تساوي ليا هو لو كوبل سور K'. هذاك الشيء اللي درنا حنايا رومبلاسينا اي رومبلاسيناها ب K' فوا اوميغا و EA رومبلاسيناها هو بلو كوبل على K'. ومن اترافير هاد لا غولاسيون غادي نخرجوا لو كوبل غادي يجينا هو K' سير ار K' سير ار فوا اي ونقصوا منه K' حيت K' في K' غتعطيني K' او كاري سير ار فوا اوميغا. دونك من هاد ليكواسيون هادي ممكن لا كاركتيرستيك ميكانيك ايتين دروا ديسوندون. دونك من هذيك لي كاركتيرستيك ممكن نرسموا هاد لا دروات هذا واللي كيدوز ليا في اوميغا ايتيغال زيرو كيكون عندي لو كوبل اي ا sur K'. Donc هادو لي كاركتيرستيك ميكانيك. Donc اوميغا en fonction ديالاش le couple en fonction ديال la vitesse. Donc la vitesse du moteur chantier indépendant est presque constante indépendamment de la charge. Donc علاش ما قلناش la charge حيت ما دخلناش I. Donc عندنا le couple en fonction ديالاش ديال la vitesse. Donc غادي ندوزو لا بارتي المهمه نتاعنا في الدرس هذا هو البيلون énergétique. Dima, le bilan représente ici prend en compte les différentes puissances mises en jeu lors du fonctionnement du moteur. هذه l'arbre en général كنحطها باش يبان لكم الشكل ديالنا. كما كنبداو عندنا موتور كنعطيوه او ديبار انرجي الكتريك اللي هي بي ابسوربي. عندنا وحده ديجا هضرنا عليها عندنا لا طونسيون كومين. دونك لا طونسيون فاش كتكون عندنا كومين كنضربوها فوا لو كورون. دونك فوا لو كورون. دونك عندنا بوسونس ابسوربي وحده اي فوا اي. فاش دخلنا في لي دو سيركوي عطانا لي بير جول اكسيتاسيون هي اي في اي او او بيان بير جول في لاندوي هي لا ريزيستانس فوا اي او كاري او بيان لا ريزيستانس ديال لانديكتور فوا اي او كاري. دونك لي دو ريلاسيون هما عطانا لي بير جول في لي دو سيركوي. دونك سيركوي ديكسيتاسيون اي سيركوي ديالاش ديال لاندوي. من بعد غادي نخرجوا بواحد لا بويسونس الكترومغنيتيك. هاد لا بويسونس الكترومغنيتيك هي او فوا اي وغادي نشوفوا الديمونستراسيون تاعها
ابري ان شاء الله باذن الله. وبيان كنهضروا سواء الكترومagnétique سواء نهضروا لو كوبل فوا اوميغا. دونك هو لو كوبل الكترومagnétique فوا اوميغا. ابري كيكون عندنا لي بيرت فير et les pertes mécaniques. Donc les pertes ferro et les pertes mécaniques, سميناهم les pertes constantes ou bien les pertes collectives. هاد les pertes constantes ou bien les pertes collectives هضرنا ديجا بان كنجيبوهم من لي سي افيد. ابري في التالي كاع فينالمون كيخرج لنا واحد لا بويسونس ايتيل ولا هي عباره عن بويسونس ميكانيك. دونك هو لو كوبل ايتيل فوا اوميغا. دونك غادي نشوفو نديطايو كل وحده بوحدها. Donc la puissance absorbée. Donc la puissance absorbée correspond au total de puissance consommée par des circuits induits inducteurs. Donc on a I fois I. Donc il y a la tension fois I. Après je fais les pertes par effet de Joule. Les pertes électriques par effet de Joule sont l'induit, il y a R fois I au carré. Donc le courant l'idée au carré fois la résistance. Au l'inducteur, il y a R fois I au carré. Donc les deux la résistance fois I au carré. Donc هنايا شفنا بحال اللي مقلوبين لي دو غولاسيون، هذه خصها تكون لتحت وهذه خصها تكون للفوق. دونك هي هذه ريزيستونس ديال لانديكتور فوا اي ديال ليكسيتاسيون او كاري، وهذه هي ار ديال لاندوي فوا اي او كاري على فوا اي او كاري ديال اش ديال لاندوي. دونك هادو لي دو relation ديال les pertes par effet de Joule. Après غادي ندوزو les pertes constantes. D'après le diagramme des puissances, les pertes constantes شنو هما؟ هو la différence entre la puissance électromagnétique et la puissance utile. حيت جايه ما بين la puissance électromagnétique و la puissance utile. Donc غادي نشوفو العلاقه نتاعها العامه. La puissance les pertes collectives est égale هي perte fer زائد perte mécanique. هذه relation 1. ولا كنقول لها هي puissance électromagnétique moins la puissance utile. هذه la règle 2. Très bien. Donc couple de pertes عنده علاقة بهاد le perte collective. Donc عندنا le couple de pertes est égal هو le perte collective sur oméga. Le perte collective غادي نرمبلاسيها puissance électromagnétique la puissance utile غادي على اوميغا. فاش غادي نجيب puissance électromagnétique على اوميغا ناقص puissance utile على اوميغا، هذا هو le couple électromagnétique وهذا le couple utile. Donc le couple ديال les pertes est égal le couple électromagnétique ناقص le couple utile. ندوزو la puissance utile. La puissance utile ou bien la puissance mécanique utile est égale à la puissance absorbée diminuée de l'ensemble des pertes. Donc هي la puissance absorbée ونقصو منها les pertes. Donc la puissance utile est égale à la puissance absorbée moins les pertes. غادي من هذه العلاقه ديال هذه البويسونس ايتيل باش غادي نشوفوا نتاكدوا بان لا بويسونس الكترومagnétique ايتيغال هي او فوا اي. كما كنشوفوا عندنا لا بويسونس ايتيل ايتيغال هي اي فوا اي موان لي بيرت. لي بيرت اللي عندي هي ديال ليكسيتاسيون اللي هي اي اي او موان هي ار فوا اي او كاري ديال بيرت جول هذه ديال ليكسيتاسيون بيرت جول ديال لاندوي ناقص لي بيرت كوليكتيف. مزيان عندي انا اي هي لا ميم سواء في لا بويسونس ايتيل ولا في لي بيرت ديال لانديكتور. دونك غادي نفاكتوري بها غادي تجيني اي موان اي او ناقص ار فوا اي او كاري ناقص لي بيرت كوليكتيف. وهنا عندي اي ناقص اي او هي اي ا. الا رجعت للشكل تاعي في هذيك لوا دو نو كتجيني اي ناقص اي او دونك هي اي ا ديال لو كورون ديالاش ديال لاندوي. دونك كتجيني اي فوا اي ا ناقص ار فوا اي ا او كاري ناقص لي بيرت كوليكتيف. ابخي غادي نفاكتوريو ب اي ا غادي تجيني هي اي ناقص ار فوا اي ا فوا اي ا حيت هادي او كاري ناقص لي بيرت كوليكتيف. من بعد كتجيني اي ناقص ار ا هي او. دونك او فوا اي ا ديال لاندوي. دونك هذه هي لا بويسونس الكترومagnétique. دونك ناقص لي بيرت كوليكتيف. من بعد كنتاكد بان عندي لا بويسونس الكترومagnétique ايتيغال هي او فوا لو كورون ديال l'induit. Donc on dit oui, donc la puissance utile est égale à E fois M ناقص les pertes collectives ou bien هي la puissance électromagnétique ناقص les pertes collectives. Donc غادي ندوزو دابا le rendement. كاين les mesures directes. Cette méthode consiste à mesurer puissance absorbée puissance utile واللي هي الاخرى الاولى puissance utile هي عباره عن puissance mécanique donc هي T utile fois oméga و la puissance absorbée puissance électrique هي I fois I.
Donc, méthode des pertes séparées. Cette méthode consiste à évaluer les différentes pertes. Donc, on dit le rendement est égal à la puissance utile à la puissance absorbée. Donc, on va remplacer la puissance utile et la puissance absorbée ناقص sigma de perte على la puissance absorbée. دونك لي بيرت راه حنا ديجا شفناهم كل حاجه شحال كتساوي لا بويسونس ابسوربي عندي، ومن بعد غادي يخرج ليا لو روندمون تاعي. غادي نهضروا في التالي كاع على لو سونس دو روتاسيون. بور شونجي لو سونس دو روتاسيون دان موتور ا كورون كونتيني il faut inverser soit le courant ديال l'induit ou bien ديال l'excitation. Pour changer son sens de rotation, il faut inverser la connexion de l'inducteur ou bien ديال l'induit حيت عندنا عندهم même sens. فاش كنشوفوا عندهم ميم سونس دونك خصني نقلب لا بوبين ديال وحده فيهم سوا ديال لانديكتور او بيان ديال لاندوي. مزيان في ليوتيليزاسيون هذا الموتور هذا اش من دومين كنستعملوه. قالك لو موتور اكسيتاسيون شانت يوتيليزي اون اوتياج الكتروبوتاتيف. كنشوفوا هذاك البيرسوز ولا فيسوز كنشوفوا بانهم الكتروبورتاتيف اللي كيتهزوا. De fait de son couple limité protégé l'utilisateur كيكون عندهم واحد لو كوبل ليميتي وكيبروتيجي لينا بوغ لا سيكوريتي ديال لوتيليزاتور اي دو لابسونس دو لومبالمون. علاش ما هضرناش لومبالمون؟ حيت ما عندناش، حيت ما كاينش هاد ليكسيتاسيون هادي ما فيهاش لومبالمون، سوا لو كورون ديكسيتاسيون اللي شفنا في انديبوندون ولا بيان لا شارج في ليكسيتاسيون اون سيري. دونك هذا هو الدرس ديالنا ديال هذا النهار هذا. كنتمنى الشرح يكون وصل، ونتلاقاو بإذن الله في فيديو قادم. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.